چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہکا۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دروت و درہبات، وش و وشدل بات ئے شرپمندیں گوشداروکاں۔ ریڈیو تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ آں، بلے اے دمان ءَ ہم ما گوں شما یوٹیوب ءَ ہم تران آں۔ مڑدار گوشداروکاں، اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و مئے مروچیگیں تکنیکی کمکار و مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ و گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و 981 ءِ سرا بزاں مزنیں شنگکاری کہ شنگ و تالان بوگا انت پہ منت شفیع احمد و آئی ءِ ہمراہی ءَ میر بالاچ انت کہ اودا ڈرائیور انت۔ سہب ءِ سرا مہلہ روان داں بیگاہ ءِ وہدا کاہن، آہانی جہد ستا کرز انت۔ و اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ مڑداراں، مروچی ما بگوشیں جمادی الثانی ءِ 26 تاریخ انت و 1443 ہجری انت و 2022 ءِ سال، جی ہو، 2022 ءِ سال، 2 ءِ سال انت۔ و یک ٹیلیفونے اتکا گوں ما جڑگ لوٹیت۔ جی ہو، ہوارگیج انشاءاللہ۔ خیر، ما چے گوشگا اتیں؟ 2022 ءِ سال انت، جنوری ءِ ماہ ءِ 30 تاریخ انت۔ ما وتی کلیں مڑاہداریں گوشداروکاں بگوشیں کہ مروچی ہم دیوان ءِ توکا ما یک جستے ہوار گیجیں کہ مئے مروچیگیں جست انت۔ و ما کہ سروز ءِ سرا ہم گپ و تران بکنیں کہ 5 فروری ءَ بزاں بنگیج بوگا انت کلاسز کہ آ بلوچ کلچر ءَ کہ اودا بوگا انت، بلوچی پروموٹر سوسائٹی ءِ جہت ءَ کہ اے چیز گامگیج زورگ بوگا انت۔ و سروز ءِ ہیلکاری ءِ واستہ مہلوک وتی ناماں ہم جم کنائینت کت کناں۔ ہمدا تھانہ ءِ کرا ایشانی ہما جاگہ انت، بزاں کلچر ڈپارٹمنٹ انت کہ اودا بلوچی کلچر ڈپارٹمنٹ ءِ کلاسز کہ جوڑ بنت، اودا سروز ءِ ہیلکاری ءِ حبدار داخلہ زرت کت کناں کہ 1000 کلدار آئی ءِ فیس انت۔ یقیناً اے یک شریں جوانیں گامگیجے بیتیں کہ ما وتی سروز ءَ را بے حال کتا، ما وتی رباب ءَ را بے حال کتا، ما وتی بینجو ءَ را بے حال کتا۔ ما دومی نیمگا گپتا گٹار۔ و گٹار چوناہا مئے نہ ایں۔ اے انگریزانی ایں، بلے چوش کہ مئے وتی ساز و زیمر ہستاں۔ و مرچی اگاں ما جستے بکناں کہ شما چی گوشنتے؟ گٹار ءَ شما زانے، یقیناً اے نام گٹار ایں۔ و بلوچی ءَ من نزاناں ایر چے گوشاں۔ بلے انچو کہ یکے سروز ایں، یکے بینجو ایں، و سیمی رباب ایں۔ اے رباب ءِ بارا کسے منا گوشت کن کہ اے چون جوڑ بی، چیا چہ جوڑ بی، چے وڑ جوڑ بی، چنچو آئی ءِ بٹن لگتگاں سر برا پرنتے۔ اے بارا کسے مارا گوشت کت کن یا بے بٹن انت و اگاں نا چو سروز گونگیں چیزے، اے بارا ہم مارا شما گوشت کت کنے۔ و سازندہ ایشی بارا گیشتر معلومداری زاناں۔ بلے بل یا برے ہائی ءَ نوں اے نیمگا کائیں کہ یک چاچے مئے دیوان ءِ توکا ہستیں گو کہ صد ہجگ و صد مجگ انت، صد ہجگ و صد مجگ انت، صد بلوری دانگ انت۔ صد ہجگ و صد مجگ انت، صد بلوری دانگ انت۔ اے چاچ ءَ را پریچے، اے شمئے ذمہ واری انت۔ مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ شما تچک تچک گوں ما ہمراہ داری کت کنے۔ بلے ما کمکے کائیں اے نیمگا گواہ ریچ۔ یک گواتے کہتے ہیں، آئی ءَ را ما شاں گواہ ریچ، بزاں گوریچ۔ رواج کپتا گوریچ۔ و چرا شمال ہم یک گواتے، برانی یک گواتے، کرانی یک گواتے، برانی یک کرانی، ہاں، کرانی، کرائی۔ برائی، کرائی، برائی و کرائی، اے دو گواتا۔ من نزاناں کرائی گوشاں یا برائی گوشاں یا شمال گوشاں یا گوریچ گوشاں۔ بلے گوریچ دگرے، یقیناً گوریچ ءِ نام دگر و ناشی ءِ نام دگر۔ چوشکہ ما گواہ ریچ ءِ بارا گپ جنیں یا گوریچ ءِ بارا گپ جنیں کہ اے سکیں دوریں ہند و دمگانی گورتگیں جمبر سک برز شنگ گپتگیں ہما رنگی ءَ بہ بنت و آہاں گواہ ریچ کہ گوشنت و ادا چہ گواتے کہ درکیت آئی ءَ را ما گوریچ گوشاں۔ اے انچو شنگتگ، انچو شنگیت، تو گوشے کہ زمین ءَ ہم پاچگا ایں، ہرچ ساز و سامانے کہ سرزمین ءِ دلبند ءَ کپتا، آ اگاں بے جان ایں، گڑا آئی ءَ را چست کنت و یک جاگہ ءَ مچ کنگ ءِ صلاحیت ءَ ہم داریت ایں۔ و اے کسیں گوریچ ءِ گوات انت۔ و ہمے رنگا اگاں ما برزی نیمگا کہ چاراں، اے گوریچ ءَ چہ پد یک جمر گونگیں چیزے زانگ بیت، آ چو شینک گوشگ بنت۔ و اے سک تنک و راڈ راڈ و شنگتگیں ہما جمبر انت۔ و آزمان ءِ دیما ہنچو ظاہر بنت، تو گوشے کہ ململیں گدانی تاک پچ کتگ و دراج بری ءَ شنگینتگ انت و بال داتگ انت۔ ہنچو تنک انت کہ ایشانی تنکیا چہ آزمان ءِ سبزی گندگا کئیتیں۔ اے ہجبرانی ہجبر نہ گوارنت و انچو ظاہر بنتیں۔ چریشا چہ پد یکے کئیتیں ٹنٹ۔ و اے ٹنٹ زمستان ءِ موسما گیشتر کئیتیں کہ زمستان ءِ وہدا بنت و اے ہم چو شینکانی پیما یہ وڑا تنک انت۔ بلے چہ شینکانی چہ گیشتر یا گیش اسپیتر و برزتر بنتیں۔ اے آزمان ءِ دیما ظاہر و پدر بنتیں۔ گڑا بے گواتا ٹنٹ و سرد بیتیں۔ گوات نہ بی بلے سک ٹنٹ بی، سک سارت بیتیں موسم۔ و گوشنت کہ چہ ہمیشاں ٹنٹ ہیر رچنت، ہیر رچیتیں۔ و ما آزمان ءِ دیما تو گوشے کہ پورا ہما جمبرانی بدلا برپ رستگ انت یا برپ جمع بوتگ انت، پکی ءِ گونگا ظاہر بنتیں۔ اے ہم ہجبرانی ہجبر نہ گوارنت و نہ شنزنت ہم۔ نوں اے بابت ہم دیمتر ہم شمارا ما حال احوال کنیں کہ موسم چی بنتیں و کجام کجام موسم کاہاں و چنچو موسم آں و پدا یک بنگپے و سرحالے ہم ایر کنیں کہ مروچیگی مئے بنگپ و سرحال نیت ءِ سرا ہیں کہ نیت صاف مراد حاصل۔ جی ہو، مئے کہ نیت ہردیں کہ صاف بہ بیتیں، گڑا یقیناً مارا مئے منزل ارزانی ءَ مارا گندگا کیتیں، بلے چوشکہ مئے نیتانی توکا کوٹ مان بہ بیتیں، بزاں بدی مان بہ بیتیں، ما وتی چیزاں وتی کرا داریں، ما شم مئے منی، منی دگرے ہم منی، گڑا اے ڈولا مردم پشت کپی۔ پرچہ کہ چاگرد ءَ تئی ہم ضرورت ایں، چاگرد ءِ لس مہلوک ءَ تئی ضرورت ہست ایں۔ وتی نیت ءَ پہ وتی ہمساہگ ءَ صاف بکن، وتی نیت ءَ پہ وتی برات ءَ صاف بکن، وتی نیت ءَ پہ وتی کس و عزیز و وتی چاگرد ءِ بلوچ ءَ صاف بکن۔ اگن تئی نیت پہ پراہاں صاف بیتیں، یقیناً آ وتی مزد ءَ ترا شریں وڑی ءَ دات کت کن۔ اگر مئے نیت ہمیدا خراب بہ بیتیں، ہمے کہ فریج مئے لوگ ءِ توکا ہیریں، آئی ءِ مال مت آپ ءِ سارت کنگیں۔ پیش ءِ زمانگ ءَ مشک اش رجتگ انت و مشکانا آپ اش مان کتا۔ پرچا مان اش کتا کہ ہمے مشکا ما رجیں، صاف کنیں و ایشی توکا ما آپ مان کنیں، اے آپ مارا سارتیں آپ مارا دنتیں کہ مئے تنارا ہلاس کنگے سبب جوڑ بنتیں۔ بلے چوش کہ نوں مشک ءِ دور شتا، نوں فریج ءِ دور اتکا۔ اگاں ہمے مشکا را مان تو آپ مان نہ کنیں، ہمے فریج ءَ کسے مان تو بوتلانا آپ مان نہ کنیں، ایر نہ کنیں، گڑا یقیناً آ فریج ءِ ہم نیت پہ تو خراب بیتے۔ ہمے فریج ءِ ویرا کہ تو مان نہ کنے، ہمیشی ویرے، بلکنا ویرے مان نہ کنگا چہ فریج ءِ نیت ہم خراب بیتے۔ اگر تو اے درستاں کنے او بجلی ءِ بلا ہم نہ دیے، گڑا بجلی والا یقیناً نیت کسے پدا خراب بیتے، گڑا آ پدا منت و سماجت ءِ سرا بیتے۔ بلے کسانیں نقصان ءَ چہ مان تو برکیں، یقیناً مزنیں نقصانے مارا مرسیتیں۔ او ما کسانیں نقصانے چاریں وتی، بلے مزنیں نقصان ما پد کنزیں۔ او یقیناً وتی نیتاں کہ صاف کنے، شما مراد حاصل بیتیں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما لے۔ مارا درد ءِ زہا چے گوزگ وش بی۔ یقیناً درد ءِ زہ کجام ایں کہ اودے گوزگ چون وش ایں۔ او زہ ہما جاگہ را گوشن کہ دل ایں۔ بزاں ہما سر انت یا ہما تچکی انت کہ ما گوشن کہ کارچے زہ ایں۔ او اے پلانا چیزے زہ ایں۔ اے ہمے زہ، درد ءِ زہ سرا گوزگ عارف ءَ را وش بی، اگاں نہ کہ آرا وش بی۔ بلے گوشو کہ عارف ما یک ٹیلیفون گوما جڑگ لوٹی، چارن کہ چہ کجا چی گوما ہمراہ داری کنتے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، آصف مراد ملینا دیر تو گار بوتے کہ تئی طبیعت چون ہے؟ شکر اللہ سر، ما ہمیشہ کلو پشان کو دفعہ گتا کم سسٹم دگہ وڑ بیتگاں۔ جی، جی، اللہ ترا شفا بداں۔ اے درستیں مہلوکانا وتی چی گوشنتے انگرینا زرتا۔ جی، ہاں، سر، جی۔ جی۔ ہمے کہ درد ءِ زہ ایں، اے درد ءِ زہ ءَ شما چون گندے؟ درد ءِ زہ ایں، ہمیشہ استاد عارف، ہمیشہ بیان کنگ ءَ ما اس کو۔ اچھا، جاوید کندی، جاوید گوشی کہ درد ءِ زہ ءَ تو گپتگ و ٹاپکی کتا، بلے ما چونکہ نیت ءِ سر گپ جنگ ءَ، نیت کہ صاف بی یقیناً چون بی؟ منزل دور بی ارزان؟ نیت کہ صاف بی شی ہم منزل آسان بی نا۔ آہاں۔ ما باید کہ نیت ءَ پہ ہر کسی واسطہ صاف بکنیں، ما وتی نیت ءِ توکا پہ دومی مردم ءِ واسطہ بدیں کردار مداریں نا۔ جی، ہما ہر وقت نیت ءَ صاف بکنیں۔ آہاں۔ تہنا مور، تہنا مپوش، تہنا متر، تہنا لیب مکن و یقیناً تہنا دیوان ہم مکن۔ درستانی گوں وتی نیت ءَ صاف بکن۔ بالکل، درستانی گوں وتی نیت ءَ چہ صاف کن، تو منزل آسان بی، تو آسانی گوں انشاءاللہ تو منزل ءَ سر۔ جی بالکل، راست گوشی آصف جان، لک منتوار۔ یک جستے ما کتگا کہ 100 اجگ و 100 مجگ انت، 100 اجگ و 100 مجگ انت، 100 بلوری دانگ انت۔ چی انت؟ سر، اے منی دست ءَ سک باز دور ایں، منی دست ءَ نہ کپگ ءَ سر۔ اچھا، تئی انگت دست ءَ نہ کپتا، بلے خیر دست ءَ کپی۔ یقیناً ہمے پروگرام ءِ تو است چی تہ گڈی ءَ گوش بدا، گڑا ما شمارا راستیں پسہ ہم گوشیں گو۔ انشاءاللہ سر، انشاءاللہ۔ جی، وشدل باتے۔ سلام دیگ لوٹے، سلام بدی۔ جی، جاوید گوشی۔ جاوید صالح صاحب ءَ باری سلام بدی۔ جی، جی، وعلیکم السلام۔ جلیل احمد ءَ۔ واجہ کمال بدل ءَ، واجہ ناکو گل محمد ساربان ءَ کروڑانی کروڑ سلام برسی۔ یار بلے مرچاں ناکو گل محمد ساربان بے وفا بوتا، منا ہچ ٹیلیفون نہ کن۔ ما اے ٹیلیفون نہ کن سر، ما وت ہم بے گپ ٹیلیفون کنگ ءَ حال ءَ گراں، بلے ما اشکندگیں گپے۔ بلے ما اشکو مرچی ریڈیو ءَ ٹیلیفون کتا یکے دیوانا۔ گل محمد ساربان ءَ؟ ہاؤ نا۔ بلکہ سر۔ ہاں، تو گوش نہ داشتا، اسحاق اسد دیوانا ٹیلیفون کتا۔ لک منت وار کہ گوں ہمراہداری کنگے۔ وتی ہیالداری ءَ بکن، وتی چاگرد ءِ لس مہلوک ءِ ہیالداری ءَ بکن، 03172446760 ءِ سرا شما گوں ما نزیکی ہم کت کنے۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مئے گلیں گوشداروکے اکبر ہوارانی کہ آ ہم دائما مارا یاد کنت و دیوانا گوشداری و گٹ باز وشیں، توارے باز وشیں، باز توتی لسانیں آوازے، گڑا ما رویں تچک ءَ تچک۔ شما چے گوشے؟ ہمائی کرا یک ٹیلیفونے ہم سرگائیں، گڑا ما ٹیلیفون ہوار گیجیں کہ پدا اے انچو جذباتی بی، گوشی ہر رو من ٹیلیفون کنیں تو دگہ نیمگا روے۔ خیر نہ شتگوں اتکگوں۔ جی، السلام علیکم۔ انور ایرونکی۔ آواز آئیگا، چے حال ہے سر؟ شکر وشے، طبیعت وشے۔ شما چوشو کنے گڑا ما تے ٹیلیفون شے کٹ کو ٹک ٹوٹ ٹوٹ۔ کٹ مکن نا، منی آواز ریگا، تئی ریگا نیا۔ آہو، تئی آواز من حیران ہوں، ریڈیو چے پر منی آواز پیدا کیں۔ تئی ریڈیو تئی کرا مشکو نوے رات کے نا، تو بلے، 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 ٹھیک ہے۔ ہاں، چے گوشگ لوٹے انور جان؟ سر، ایشی کہ تو نیت بابت گپا تے، ای چاگردیں تو کا بچاراں دو قسم مردم ہستے نا۔ یک قسم مردم ایشی کہ آ دنیا کامیاب گندی یا گل بیت، وش بیت کہ مثلاً منی مردمی یا کہ منی قول مردمی یا علاقے مردمی کامیاب بوتا، لازماً روچی نہ روچی منی کارا کہ آئی کامیابی منی کابی۔ اور دومی مردم ایشی کہ یکے کہ کامیاب گنداں بس آ نیت خراب بی کہ من پرچا کت نہ کو، آئی ءَ کت کو، منا اے چیز پرچا نہ رسے، پلانی ءَ رسے۔ مطلب، آئی نیت ہمے وڑ بنے کہ منا نہ رسے، کسا مرسی، اے کار کہ من کت نہ کتا، کس کت مکن۔ جی، انور جان۔ اے وڑیں مردمانی راہ ہر چکتا مشکل بنت کہ منزل بھی خراب باں۔ او باید کہ ما نیت ءَ پہ کسا ود مکناں، پرچا کہ اگہ یکے راہ دیما ما اڑانک ما ایر کناں، آؤکیں وہدا مئے راہ دیما دگری اڑانک ایر کن، یک مصیبتے مئے سرا اتکاں۔ جی، جی، انور جان، چوناہا زانتکارے گوشیت کہ ہچبر کسی سرا امیت مدار، گڑا تو ناامید ہچبر نہ بے۔ جی، او اے اوں زانتکارے گوشتگ کہ امید اگر تو دارے، مطلب یک حدے تک بدار نا، ہمینکر امید مدار کہ تو مکمل آئی سر ڈیپینڈیبل بے، تو امید یک حدے داشت کنے۔ بالکل صحیح گوشے، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ مہربانی، سلام علیکم۔ جست پسہ زانے نا، صد حج گو صد ماجگن و صد بلوری دان۔ سر، ایشی کہ تو باری چونے چاچ کتاب در گیتکا، میں کل آس مراد ہے کہ میں کتاب میں اڑیں گرانے چاچ مان نہیں۔ اے گران نہ ایں، اے وہ چاچ کتاب ہی من گون نیست۔ منی کہ راستہ منی بلکا گوشتن گو چوش کنے شما زمانگ مردم راست پٹے۔ نہ تو کتاب یا کہ چیزی ہستے میں سر رائے دے۔ من خدا بگی منی کرا کتاب نہیں چوشیں۔ اشترا گند دور بچار چی وہ میں ہمیں اڑے ہستے کہ میں کری اڑے گران نہیں۔ چلو ٹھیک ہے۔ لک منت وار آگے کو ہمراہداری کرنے وتی حالداری بکن چاگردے ہم حیالداری بکن۔ انور ایرونکی کہ میں گلیں گوشداروکے و دائما مارا یاد کنو مرویں اکبر آوارانی ءِ کرا باریں چے گوشیت۔ جی اکبر جان۔ السلام علیکم، منی پلیں چاروک و گوشداروکاں، دروت و درہبات ات۔ منی پرمہریں سلام منی اشکنوک و گوشداروکاں برسنت و سر بنت۔ یک بڈے و یک بگلے و یک اشتر بارے سلام درستانا سر بنت۔ جی، جی۔ منی مات، منی گوار، منی پت، منی براتانا، درستانا منی پرمہریں سلام سر بنت۔ اکبر آواران پیراندر والا ءِ۔ شما چینل منا سک دوست و پسند بیت۔ من مدام شما چینل ءَ راچاروں۔ جی۔ مدام من چارگاں کہ شما چینل کدی چالو بیت و قدیر جان کدی آئی تا یک چیزے مان کنت و رہ دنت و مارا مدام چارین و منا سک دوست و پسند بیت و سک من چارگاں کہ انچو کہ منا آ چینل ءَ من چالو کنی، بس من سمجھ وتی گس ءِ توکا نشتگوں و ہما گپ ترانان گوش دارگاں۔ اللہ مدام شمارا وش سلامت کن، منی پرمہریں سلام شمارا درستانا سر بنت و من یک سوتے ہم بندات کنی۔ سبزلے۔ گندا منی جانی نو زہیر کنت بلے مارا کہ مرچی منا دیریں۔ واہ۔ منی لالیں نو مردمے بلے یادیں۔ واہ یار۔ گل وتی شریں ما پراں رندی منی جانی گوں ہزار نازاں من کشاں نندی۔ واہ۔ گل وتی شریں ما پراں رندی منی جانی گوں ہزار نازاں من کشاں نندی۔ ساہتے بیائے گل ترا چاراں۔ آہا۔ ساہتے بیائے گل ترا چاراں منی جانی نوں ترا تنی ایکیں دلا داراں۔ من کشا نندی۔ وش اتکے شرمند گوشداروکاں، مئے یک گلیں گوشداروکے مارا حال داتگ ات، ما ٹیکسٹ ءِ سرا کہ توار ءِ توکا کسانیں مسئلہ پیداگیں و پمیشکا ما توار ءَ را بڑائینگ ءِ جہد کت و یقیناً نوں توار شمئے گوشانی ندریں شریں وڑیا۔ چونکہ ما چاچ ایر کتگ، بلے مئے گلیں گوشداروکے، من نزاناں، برے چو دستی اشارہ را داں، سلامے را داں، برے چو بتکی را داں، بتلکاں دیمش داں۔ دگہ ہچ نہ گوشی، بس برے برے چنچی دگہ ڈولیں گپ لکھی، 12 نمبر انت آخری، مرچی لکھتے کہ تو روچا چاچ گوشے تے دشتار پیر بیت۔ نوں من سرپد نہ بوتوں اے گپا۔ بہرحال، ریڈیو ما یقیناً چاچ گوشیں، شمارا چکاس بند دیں و یک بنگپے سرحال ایر کنیں، تاکہ شما آہانی سرا شمئے ہوشے توکا، مجگے توکا چیزے گیشی بیتے۔ اگر چرے گپاں چہ شمارا نوش لگیتے، ما معذرت لوٹیں و شما وتی ووٹاں مارا بدیے کہ بھئی ما چاچ ایر مکنیں، جست ایر مکنیں، گڑا ما نہ کنیں، ہما کہ شمئے تب ہے، ہما وڑا ما پروگرام کنیں۔ یک ٹیلیفون جوڑے تا چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من عبدالباقی ریڈیو تربت ءَ گوں تراناں۔ جی، جی، عبدالباقی جاپان صاحب، ما ترا وش اتک گوشیں، چون ریڈیو توار انو اے دمانا؟ ریڈیو توار سر، آندا کہ سر سوت کہ مئے گوشاں ندر بوگا، ہمے درمیان ءَ شفیع قمر صاحب نے تھوڑا آواز بڑھایا ہے، اچھا۔ مگر آواز کے اندر ایک تھوڑا گج گج کی آواز محسوس ہو رہا ہے، جو کل کی طرح یا پرسوں کی طرح نہیں ہے۔ اچھا، کل پرسوں کی طرح نہیں ہے، گج گج کی آواز ہے۔ شفیق صاحب سے میں سلام کرتا ہوں، شفیق احمد صاحب کو، جی، جی۔ کہ اس کے آواز، ریڈیو تربت کے آواز کو تھوڑا اس کے اندر گج گج ہے، اس کو صاف کرنے کی کوشش کریں۔ سلامت بات ہے۔ جی، جی، اور ہم کی آواز آ رہی ہے اس کو۔ محمد شفیق احمد کو بہت بہت سلام۔ جی، جی، وعلیکم السلام۔ آئیے نیمگا چے، اے ہمے آواز پیدا کہ من نزاناں چے برے برے بیتیں بجلیانی وجہ چے غالباً۔ چو گوشدارگ ءِ لائق نہ ایں، قابل نہ ایں، سک خراب ایں۔ ہاں سر، نوں بلے صاف ایں، کم باز شر ایں، نوں مطلب آواز ہمیں، مطلب صوت کے گالوار بوگا تھا، صوت درمیان چہ آواز بڑے، آواز سک شر بو۔ جی، جی۔ ما وخر انو 5-10 منٹ نوکی ریڈیو آن کو تو چرے گز گز میں من نو کوشش کرنا تھا کہ ما صوت درمیان در میسج بھی دیا، پدا فون میں لگ گیا پورا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، وجہ۔ صد حاجی کو، صد ماجگن، صد بلوری دانگا، اے چاچا پر ریت کت کنے نا؟ ہیلو۔ جی سر۔ جی، ہمیں چاچا تو پر ریت کت۔ جی، آواز پیدا کی سر۔ جی، جی، آواز پیدا کی۔ جی سر، ما مچے نا پر ریت کو نہ کنا، اچے چاچا سر پر ریت کو نہ کنا کہ صد مجگاں تو گوشگا ہے سر، پدا بگوشے بارے۔ صد حج گو، صد مجگن، صد بلوری دانگاں۔ جی سر، اے سر میں سمجھا نہیں ہے، بلکہ شاید ما کمو سوچ بکناں۔ جی، جی۔ سر، آواز باز صفا و سلائیں نو سر، متی مراگش باز زیبا و ڈولدار ہیں، ہر وقت سر تی مانندے مراگش آگوں دلگوش ہیں۔ شمئے لک منت وار سر۔ ما سک باز سرپدی زرتہ چہ ریڈیو تربتا چہ کہ آ چاگردی سرحال کاری، آ چاگردی گالوار کاری، آ پختہ ہیں اور مطلب شریں بلوچی گالوار میں گوشاں ندر بی۔ سلامت با ریڈیو تربت۔ جی، شما ہم سلامت بات ہے، مارا باز وشی بی، چونکہ من نیت سرا دی گپ جنگ ہے، نیت سرا ہم ما گپ پرمائیں، بلے لہتیں جست ما چہ شما چہ ہم کنگ لوٹیں کہ شمئے ہم یک بلاہیں دستے ما ریڈیو یک دست کمکی ما سرپد بیں کہ گونے۔ او شما گوشداروکے، شما سنجیدہ گوشداروکے، مخلصیں گوشداروکے۔ سر، کاردانیان کا مسئلہ ہستیں سر، کمرہ نشتے ڈیوٹی روم۔ بلے، بلے۔ سر، آواز سر، سلامت بات۔ وش دل۔ سلام، ہر وقت مہر و دوستی سلام بکنے، مہر و دوستی و بیارے۔ اور زیادتر زیادتر کوشش بکنے کہ وتی گونڈواں سک باز بپاریزے کہ ای علاقہ مطلب شما نشتگیں برے سردیں و برے گرمیں، گونڈواں بھی سک باز ماسک ہم بھی دیئے اور گونڈوانی ہما شپے وقت کے دیما خاص کر آنے باز دستاں بشودے۔ سلامت بات ہے، کل گوشداروکاں من دست پر میرے سلام، قدیر صاحب، سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلامت بات، عبدالباقی جاپان کہ مئے ریڈیو گوشداروکے، بلے چوشکہ منی توار آودے سر بوگا نیا تا گوشگا ات کہ ما وتی ڈیوٹی روم نشتگاں کسانی کمرے اور کاردامیانی مسئلہ استیں۔ مریم مارا حال داتگ ات، مریم بلوچ اینڈ ہاجرہ بلوچ چہ بلوچ آباد ءَ چہ کہ مئے گوما ہمراہداری کنگ ءَ، چہ ریڈیو ءِ توار بلوچ آباد ءَ صاف نہ ایں۔ نوں تقریباً مریم صاف ایں گندے، نوں صاف ایں۔ ہو۔ چوشکہ ما گپا اتیں، مئے گلیں گوشدار کہ گوشیں کہ کدی روچا دست کی ہم دیم داتا بتلوکی کہ ریڈیو، قدیر چاچا چی، چاچا چاچ مجن تئی دشتار پیر بیتیں۔ ما دشتاری ء وانو وھد زمانگ ء شتگ ء کہ ما بگوشیں کہ وانو چک چلائیں گپتگ، بلے خیر شمئے وتی ہما گپاں پہ مسکرائی یا کہ پہ توازی، بلے شمئے لک منتوار۔ اگر شما چاچ نہ لوٹے، گڑا شما چاچا اسکپ کنے، دگہ نیمگے برو۔ کوچو کلانچ چے نصیب اللہ، کوچو کلانچ چے نصیب اللہ گوشگا کہ کلانچی و سلام دیگا ہیں، اور گوشگا کہ برات شما چون ہے، شما دیوان مارا باز دوست بی ہو، و سلام برسی کلیں گوشداروکانا، اور سر شیرین بلوچ آرا تی بانکیں گوہارے، اور ریحانہ گل، نصیبہ ناز، یعقوب داد، یاسین داد، اور فرا ناز، اور ڈاکٹر گل، کسانکیں گوہار مہرجان کلانچی اور لوٹ کامران داد توارا۔ جی، کامران داد توارا یقیناً مروچی ما ہما کجامیں جاوید و سرگوں دیوالا جتا۔ ہاں، سرگوں دیوالا جتا۔ جی، ہمیں پربندہ شما گوشانی نادر کنے، پرچہ کہ کامران داد درستیں، بہرحال ہمیں وڑیں سوتے برے کندتا، برے گریتا گو، برے کندتا، سرگوں دیوالا جتا۔ من دوست بی ہمیں لاسٹ ء نوکیں نوارے تئی عکس من کہ چارتا۔ اور مارا شمئے ودار ہیں ٹیلیفونانی، اے دمانا کہ ایک فرمائشی کتگ ات یعقوب دادا کلانچا چی، ما جہد کنیں کہ یعقوب دادے فرمائشا پیلو سرجم بکنیں بیگہ ساعتا۔ گڑا دلگوشا گوں یعقوب دادے ای فرمائشا بکنیت، تئی عکس من کہ چارتا، کامران دادے توارا۔ تو چیا چو وتارا گستا کت، من ہمے گپ ء جست ء پیداکوں۔ ہا وتی جند ء ایوکیاناں تئی ہیالاں گوں بست ء پیداکوں۔ مرگ ء بیما نہ ترساں اے دہر ء تیر کمانا چی سست ء پیداکوں۔ لیلا مجنون ء عشق ء ہر کس زانت، رسم و دوداں گوں گوست ء پیداکوں۔ سرجمیں زند ء موجریں عکسے چارگا تئی بہشت ء پیداکوں۔ وش اتکے مڑداریں گوشداروکاں، مکان چندے دگہ کلوہانی نیمگا کہ شما گواتی کلوہ اتکگاں، شمئے کلوہ مئے موبائل اسکرین دیما ایراں۔ جی، ماشاءاللہ، تئی آواز سک صاف ہیں۔ مقصد ریڈیو توکا آواز صاف و سلی ہے پیداک ہیں، بلے شما وتی نام نوشتن، نوشین دشتی گوشگے، نوشین دشتی، شما لک منتوار حال دیگے۔ دگہ مئے گلیں گوشداروکے سلام دیگا، لالا قدیر ہم گوشگا، چے گوشگا لالا قدیر، چون ئے تو؟ من ارشاد کریم کوچو کلانچ ء چہ، کوچو کلانچ ء ارشاد کریم، شمئے لک منتوار۔ اور دیوان سک باز وش ایں۔ اور سلام سرکاں لالا بشیر راجا، لوٹ عاصم بلوچ توارا۔ عاصم بلوچ توارا ہم من سک باز دوست بی۔ عاصم بلوچ کجام سوت کہ بی بی، آ وش نہ بی، گڑا یقیناً منی الم منا و درست وش باں عاصم ء۔ اوورآل درستیں گلوکارانی سوت منا وش باں۔ بلے عاصم ء کجام سوتے نیمگا رویں؟ عاصم ء یک سوتے ہستیں، تئی ہاترا واللہ واب ہوں حرام ایں۔ نزانے محبت چی چیزے نام ایں۔ انور صاحب خان ء پربندا سکی دیرگیں، چی کہ اے کیسٹ منا عاصم ء جندا داتگ ات، ہما زمانگا کہ من کیچا ات کہ ہمے کیسٹ ریڈیو منا چلائینگی انت ترا۔ پدا منی سکی نزدیکی سنگت عاصم جان، او یک زمانگے ما یک جاگہ بوتگیں۔ بلے نوں خیر، ما دورا دورا ایں۔ فی الحال آ دور انت و ما دور انت، دیر ما ملاقات نہ بوتگیں، بلے اے نہ کہ ما زہر ایں۔ بلے عاصم بلوچ ء توار منا سک باز دوست بی اور اے پربند کہ منا دوست بیتا، ما ریڈیو سک شنگ و تالان کتا، ہما زمانگانی گپاں کہ 2001 ء 98 ء غالباً ہما ٹیما چہ بگر داں 2000، 2001 ء 2 ء 3 ء ہمے ٹیما ما شنگ و تالان کتا۔ نصیب اللہ، تئی ہاترا واللہ وابوں حراب ایں۔ جی، من نصیب اللہ کلانچی گوشیں کہ ماشاءاللہ لالا تئی آواز سک صاف ایں، لک منتوار نصیب اللہ، تو ہم مارا یاد دہانی کتا۔ گل زمین دشتی ہم مئے گوما ہمراہداری کنگا خیال، تو چی کہ منی حیالاں تئی چاچے پسا پیماز ایں، اناں پیماز نہ ایں۔ البتہ پیماز نہ بلکہ دگہ چیزے بوت کت کاں۔ انور بلوچ ہیرونکا چے کلوہے راہی کتگے۔ دراج بر ایں، اناں سے رند دیمے داتا ہمے یکیں کلو۔ یک مٹوے غالباً سہر و سبزیں مٹوے دیمے داتا و انورا چی الپا چی پیش و اے ہیرونکا چی رند۔ پدا قدیرا چی پیسر اے پلے ہم ایر کتا، گلاب پلے، ماشاءاللہ۔ سکی خوبصورت ایں، جلواناکیں پلے کہ پما شات بوتا وجارا۔ گوشیں قدیر جان تئی پروگرام وتی مٹ وت انت و تئی ایر کرتگیں بن ہبر، تئی ایر کرتگیں جست و چاچ بے مٹ و بے درور انت۔ پروگرام ہمے دابا بدار و تئی پروگرام مئے روحا تازگی مان کنت۔ و سلامت باتے قدیر جان، پدا گلاب پلی گوما۔ تئی لک منت وار انور جان، کہ شما وتی گلاب پلاں پما دیم دئے اور مئے دل ہم باز وش بی۔ ہو، بازیں مئے گوشداروک است، ہر کسی تبے، ہر کسی میلے، بازیناں بلکنا چاچ دوست نہ بی، بازیناں جست وش نہ بی، بازیناں میسج جند دوست نہ بی۔ اے ہستاں، اے ہستاں۔ دگہ یک ٹیلیفونے اتکا ہوار بوتا، چارنی کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، ترا چی وش بی باریں بگوش گوں۔ منا ہر چیز شنگ و تالان بی درا منا وش لگا۔ دوست ہر چیز کہ شنگ و تالان بی۔ چونکہ ما چاچ ایر کتا، مئے گلیں گوشداروکے گوشی کہ چاچ ما برت گلہ کنگا انو، آئی گما، آئی ار تواضع کنگا نہ۔ آئی ء ترا زانئے چونیں آئی درستیں وقت ء، وقت ء مئے پیرین ء کہ گوشتہ من گوشتہ روچ ء چاچ بزاں، آئی گوشتہ روچ ء چاچ مزن شو پر ہمے کلماک ء بشو دشتر کلماک یا تو کلماک بیت پیرین دشتر ترا سیسی ء نوں ترا ہما وقت ء گپے نی گوشتہ۔ اچھا۔ مزاق صورت ء گوشتی۔ اچھا، مزاق کتا، بلے من دلا کتا نوں ایک ایشی ہر کسانی آئی دی وشان نہ کا۔ پدا اچھے۔ چو دلا مکا۔ تنیگا تو کماش نہ چو دلا۔ شر من ترا گوشی تو دلا کنے نہ کنے۔ ما و کریم، ما و نہ کنی، ما و کماشی نو دلا مجن۔ نہ کنے، پکا نہ کنے، بگوشی نے۔ بالکل۔ آ بعد مزے خراب ہے، گپو مزہ۔ نہ، نہ، ورگی چیزے۔ ما و زانی ورگی چیزے، بلے تی نیت تک زانگا۔ صد مجگن، صد بلوری دانگاں چی ہاں؟ انارے۔ گڈ۔ سلامت، سلامت، سلامت۔ انار انت تئی واسطہ چاپ، صبر کن ٹیلیفون ایر کن، دست کن چاپ جنے۔ اشکنگا ہے نا؟ وشیں، میں چاپ جات نا پتو۔ جی، انار انت، بچار صد ہجگن تو صد مجگن۔ صد بلوری دانگا، انور گوشی گرانے نا، اے ما اشکت، اش نہ کتگن جی، میں گما ہمراہداری کنگات، بلے سست جدا بوت، ٹیلیفون، ما ٹائم بھی ہما گڈی سیمسرا سر بوتا، گوں ما لوٹیں پہلی جست راسیں پسہ واجہ داتگ۔ مسعود حسین ڈورماڑا چہ جاوید جان الہی گوشے وش اتکے وش آوازیں قدیر جان۔ اللہ پاک ترا دائم سلامت بکنات۔ منی لوٹ نور خان بیزنجو توارا مبارک قاضی پیروند شو لوٹ کتگن۔ مہر جان کلانچی سلام دیگن تو وعلیکم السلام۔ دیوانا دوست دارو گوشدارے کل بلوچ راج را سلام دیگے لک منت وار۔ روزینہ سردشتی مئے گما ہمراہداری کنگا انت، ہمے دابا مئے گما ہمراہداری کنگا انت۔ مریم بلوچ، مریم بلوچ اینڈ ہاجرہ بلوچ، بلوچ آباد چہ دیوانا دوست دارگ و گوش دارگا۔ شمے لک منتوار، یقیناً شمے دراج بریں پیغام یت۔ رومن تو نبشتہ ات لوٹیں چہ شما چی ما اجازت، پرچہ کہ وہد پاس ہم سک باز کم پش کپتا۔ شما درستاں نان وارتا، بچتگیں مانو، البتہ اسحاق ہم نان وارتا، ابرار صاحب ہم نان وارتا، صابر ہم نان وارتا، رمضان ہم نان وارتا، درستاں نان وارتا، بچتا قدیر، جاوید ہم نان وارتا۔ او بچتا قدیر۔ قدیر و سفر نو نان استاں یا نیستاں یا ووا وارتگا، بلے نہ وارتے انشاءاللہ، مرچی مہریں دستی ہاں۔ انشاءاللہ گڑا ما لوٹیں چہ شما چہ اجازت تا دیم تیر پروگرام لوٹیں، چاچے راستیں پسہ پر عبدالرشید ڈنڈاریا۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے، تئی ہاترا واللہ وابوں حرامیں، یقیناً تئی ہاترا واللہ وابوں حرامیں۔ محبت چی چیزی نزاناں۔ چی ہی کہ اے گوشگا انت عاصم بلوچ، پر بندن انور صاحب خان ء۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔ تئی یاد۔